قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. نا، اور یہ منافقت چی اللہ بچاری رت۔ تو بہرحال اللہ پاک فرمائنگا انت، من شمارا روزی دیگا۔ لہذا وتی چکاں مکشت۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ بے حیائیں کارے نیمگا بھی نہ روئے، آئی نزدیکا بھی مروئے۔ ولا تقربوا، تقربوا مطلب ہے قریب بھی نہ روئے۔ ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن۔ آ جو ظاہریں بے حیائی، چیریں بے حیائی، نہ ظاہریں بے حیائی بکن، نہ چیریں بے حیائی بکن۔ اے نہ کہ پسیلے توکا پترتا، حماما پترتا، نو ہرچی کہ دلے گا وتی طاقت، وتی دستے گو ضائع کن۔ مچیں چی، مرچی مردم۔ عقلی ترا خدا بدا۔ تو وتی زندگی جوہر، وتی طاقت کہ سمجھداریں مردم ای طاقت واسطہ چونے چونے غذا نہ ورا۔ وتر طاقت دیگ واسطہ ای رو می طاقت تا کموٹے حوالہ کا چوشی بے عقلی مردم۔ ای تی حال، ای تی عقل، ای تی دانش شعور اتکا دا سر۔ سمجھتے نا؟ تو پنگارا تیری مان جہاں ادا، جہاں سنگار نشان، جہاں ادا، جہاں ادا، حقیقت تک آس کی کیا تیر جن نہیں۔ حقیقت تک نو نکاح کا نو تیر جن دی مان نہیں۔ ای ملا حکیم آ ڈاکٹر ذلیل انت۔ ترا خدا تیر داتا، طاقت داتا، اشی حفاظت بکا۔ اللہ پاک ترا نگوشی کہ تو یعنی کہ بے حیائیں کار بکا، وتی مطلب بند کمرہ توکا شرشا خلوت، وتی خلوتانی توکا بھی خدا چی بترس۔ وتی جلوتان واقعا خدا چی ترسی، دنیا دیما کس بے حیائی نکا۔ وتی خلوتانی توکا بھی بترس کہ تو چی چارگئی موبائل توکا، تو چی کنگا، تو چی گندگا، تو تی چی سوچگا۔ اللہ پاک فرمانی، من تی شہرگا چی بھی زیادہ قریب ہوں۔ ونحن اقرب الیہ من حبل الورید۔ لہذا اللہ ترس وتی توکا پیداک بکنے۔ بعض مردم، مفسرین فرمانا، بعض وتی جنین طلاق داتگن، دنیا ترسا چی، رسوائی چی، ہچ نہ گوشاں، ہمیں جنین کو زندگی بھر زنا کنگ۔ ای بھی یعنی کہ ای بھی یک فاحشیں کارے، ما ظہر منها وما بطن۔ ای بھی بزان تو باطنی طریقے توکا دھوکا دیگا ہے۔ تو وتی زندگی آخرت تباہ کنگا ہے۔ بلے دنیا نہ زان، لیکن تو و زان تی خدا و زان۔ لہذا ای چیزانی توکا وتارا بچاری نگی۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.